نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میرے معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں اپنے رب کائنات سے یہ دعا کرتی ہوں کہ میرے جتنے بھی سننے والے ہیں رب کائنات سب کو صحت تندرستی اور لمبی زندگیاں عطا فرمائے ہم سب کی ہر مشکل و پریشانی و تنگ دستیوں میں میرا رب کائنات مدد عطا فرمائے ہمیں ذہنی روحانی جسمانی اذیت و تکلیف و بیماریوں سے نجات عطا فرمائے ہمیں ذہنی و روحانی سکون عطا فرمائے ہمیں بیمار دنیا سے بچا کر بیمار مدینہ بنائے اور جو ہم سب کے حقوں میں بہتر ہے میرا رب کائنات ہمارے لیے وہ عطا فرمائے اور جو ہمارے حقوں میں بہتر نہیں اس کا خیال بھی ہم سب کے دلوں سے نکال دے اور ہم سب کو اپنی رضا پر راضی رہنے والا بنا دے آمین ثم آمین آج میرے ساتھ مل کے اوپر سے تین لائنیں آج ہم رواں پڑھیں گے یعنی ملا کر پڑھیں گے اور نیچے والی جو آج ہماری چوتھی لائن ہوگی اس کو ہم جوڑوں سے یاد کریں گے میرے ساتھ مل کے پڑھیے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تا تی تو تو تی تو سا سی سو سا سی سو سو سوی سو لا زی زو زا زی زو زوا زوی زو دوا دوی دو دا دی دو ہا ہی ہو ہا ہی ہو قو قی قو کا کی کو عائی عو حمزہ زبر آ حمزہ زیر ای حمزہ پیش او آ ای او با کھڑا زبر با با کھڑا زیر بی با الٹا پیش بو با بی بو فا کھڑا زبر فا فا کھڑا زیر فی فا الٹا پیش فو فا فی فو میم کھڑا زبر ما میم کھڑا زیر می میم الٹا پیش مو ما می مو حمزہ کھڑا زبر آ حمزہ کھڑا زیر ای حمزہ الٹا پیش او آ ای او با کھڑا زبر با با کھڑا زیر بی با الٹا پیش بو با بی بو فا کھڑا زبر فا فا کھڑا زیر فی فا الٹا پیش فو فا فی فو میم کھڑا زبر ما میم کھڑا زیر می میم الٹا پیش مو ما می مو حمزہ کھڑا زبر آ حمزہ کھڑا زیر ای حمزہ الٹا پیش او آ ای او با کھڑا زبر با با کھڑا زیر بی با الٹا پیش بو با بی بو فا کھڑا زبر فا فا کھڑا زیر فی فا الٹا پیش فو فا فی فو میم کھڑا زبر ما میم
खड़ा जेर मीम उल्टा पेश मैं रब्बे कायनात से ये दुआ करती हूँ कि जो हमने आज सबक याद किया है रब्बे कायनात ता क़यामत इसको हमें इसी तरह याद रखने की तौफीक अता फ़रमाए और इसको हमारे दिलों में महफूज अता फ़रमाए और हमें इसको इसी तरह पढ़ने की तौफीक अता फ़रमाए जिस तरह इसको पढ़ना चाहिए और हमें इसकी बरकत और रहमत नसीब अता फ़रमाए। आमीन सुम्मा आमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।